بسم اللہ الرحمن الرحیم۔ باظرف ہیں قطرے کوں سمندر نئیں منیندے، غاصب کوں اساں لوک سکندر نئیں منیندے۔ منکر ہے جیڑھا شخص حسین ابن علی دا، اوں شخص کوں ویلھے دا قلندر نئیں منیندے۔ میرے ناظرین، اڄ میں تہاکوں بہاولپور ریاست دا ایک شاندار آدمی، خوبصورت شاعر، شعراء قبیلے دا فرد، شاعر ابن شاعر حضرت غیور بخاری دا تعارف کروینداں۔ انہیں دا ابا حضور سید احمد حسن پرسوز بخاری مشاعرے لٹݨ آلا شاعر ہا، محب محمد و آل محمد شاعر ہا۔ انہیں دا چاچا جناب خورشید بخاری مرحوم ہک انقلابی شاعر ہا، جنہیں بطور احتجاج کئی سال تک چپ دا روزہ رکھیا۔ ایں ظالم زمانے کوں اکھیں تاں ݙکھایاں، پر زبان کوں جندرا لا کنے ݙسایا، لوگو، کے تݨی جندرے زبانیں کوں لیسو، اپݨی روہی کھسویسو۔ غیور بخاری نے اپݨی ہک کتاب دا ناں رکھیا ہا کجھ الا سانولا۔ سید غیور بخاری نال میݙیاں کئی ملاقاتاں ہن۔ او میݙے وستی، میݙے علاقے نوتک محمید آئے ہن اور گپ شپ دے مواقع ملے ہن۔ میں وی انہیں دی روہی، چنݨ پیر، قلعہ دراوڑ، لیاقت چولستانی دا گھر، مزمل حسین جیڑھا چنݨ پیر دا مزاور ہے، اوندے گھر، اور ایویں اساں ٻہوں سارے لوگیں نال ملاقاتاں کیتیاں ہن۔ اور ساݙے ایں سفر دے وچ انہیں دا ہک خاص مرید جناب رزاق چنڑ ہا، جنہیں دی سربراہی وچ اساں سفر کیتا ہا، ادبی تے ثقافتی علاقے ݙٹھے ہن۔ بہرحال، غیور بخاری دا ہک اپݨا ادبی فورم وی ہے، جیندے ناں دے نال او اپݨیاں کتاباں چھپیندے رہ ویندن اور قلمکاریں کوں وی آہدن، میݙے کنے کمپوز کرواؤ، کتاباں چھپواؤ۔ ایندے علاوہ انہیں دا ہک یوٹیوب چینل وی ہے، جیڑھا بڑی کامیابی دے نال چلدا پئے اور اپݨے وسیب دی ثقافت اور ادب کوں لوکیں دے سامݨے پیش کریندے پئن۔ اے احمد پور شرقیہ دے نیڑے ہک وستی دے ٻہݨ آلا سید بادشاہ ہے۔ اڄ کل انہیں دی رہائش بہاول پور دے وچ ہے۔ انہیں دے کتابیں دے ناں اے ہن: نکھیڑے راس نئیں آندے، سر دھرتی دی ویل، کجھ الا سانولا، عذاب خوابیں دے نال ہوندن۔ انہیں دی شاعری بڑی پرسکون شاعری ہے، ادب آلی شاعری ہے، علم آلی شاعری ہے۔ انہیں دی ڳالھ، انہیں دی فکر، انہیں دی سوچ ہک مثالی سوچ ہے۔ اے فرمیندے پئن، لفظ لہجے اتے افکار بدلݨے پوسن، ہݨ ساکوں سوچ دے معیار بدلݨے پوسن۔ اے میݙے عہد دے موسیٰ کوں سنیہا ݙیویں، اڄ دے فرعون دے کردار بدلݨے پوسن۔ آکھݨا پوسے سرعام ساکوں کلمہ حق، ضابطے وقت دے سرکار بدلݨے پوسن۔ ساݙی دھرتی دے سبھے ٻال سیاݨے تھی ڳئن، ہݨ تیکوں فیصلے زردار بدلݨے پوسن۔ کربلا نال جے غیور رکھیندی نسبت، ول تیکوں اپݨے اطوار بدلݨے پوسن۔ انہیں دی شاعری، انہیں دا کلام سوہݨا ہے، انہیں دی گفتگو، انہیں دیاں ڳالھیں مثالی ہن۔ بہرحال، میں جے چاتا ہے قدم سولی ݙے توں ویڑا نہ تھی، حق دی راہ تے میں یا تیں آخر کہیں مرݨا تاں ہا۔ رل ڳئی دھرتی دے اڄڑے بے سنبھل لوکو سݨو، ݙکھ دی نئیں وچ حق دا کلمہ پڑھ کے کہیں ترݨا تاں ہا۔ ݙے ݙتی ہے بے زباناں کوں زبان ٻولݨ کیتے، جرم اے پہلے یا بعد اچ کہیں نہ کہیں کرݨا تاں ہا۔ بہرحال، ہک عظیم مفکر ہے، عظیم دانشور ہے۔ ایندا قلم جاری ہے، ایندی زبان سارے وسیب واسطے جاری ہے۔ انہیں کوں اساں سلام پیش کریندے ہیں، انہیں ادب دی خدمت کیتی ہے۔ خیر ہے، ٹھاکے تھیندے پئے وا۔ ہیلی اتنی ٹھک ٹھک ٹھک، میں خیر ہووے۔